السلام علیکم عزیزو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ امید کرینداں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ ایں سردی کوں نبھیندے پئے ہوسو، گرم چیزاں کھاندے پئے ہوسو، پیندے پئے ہوسو۔ اڄ دا تہاکوں حال ݙیوݨا، اڄ اساں ہک پروگرام وچ شرکت کیتی ہے، جیندے کوں ساکوں مدعو کیتا ڳیا، sponsor stage programme. Sponsor stage programme, او نوجواناں دی ملی محبت، ڳٹھ کٹھ دے نال، ڳٹھ اور کٹھ دے نال او منعقد کیتا ڳئے۔ انہیں نوجوانیں ٻہوں وݙی محنت کیتی ہے، ٻہوں وݙی محنت، اور ٻہوں عالی شان پروگرام ہا، ٻہوں سوہݨا پروگرام ہا، ٻہوں رنگیں والا پروگرام ہا، ٻہوں خوشی تھئی ہے۔ ڈی جی خان دے تقریباً سارے پرائیویٹ سکول اوندے وچ شامل ہن، اور سارے چھوٹے ٻچے، وݙے ٻچے سارے شامل ہن۔ آرٹ کونسل دا ہال کھچا کھچ بھریا ہویا ہا۔ ایہو جیہے پروگرام قسمت نال ہی منعقد تھیندن، اور ٻہوں اچھا پروگرام ہا، ٻہوں چنڳا پروگرام ہا، اور ہر آوݨ والے مہمان کوں انہیں بڑی عزت ݙتی ہے، بڑا آدر کیتے نے، بڑی خوشی نال بڑا تصویراں بݨوائے نے، اپݨا گلدستے پھل پیش کیتے نے۔ او ٻال آپ وی پھل ورگے ہن، جنہیں اے کم کیتے، جنہیں اے پروگرام کیتے، سپانسر سٹیج پروگرام۔ بڑی خوشی تھئی ہے۔ اچانک اتھاں پروگرام چلدا پیا، اوندے وچ شرکت کرݨ والے ساݙا ہک دوست، بہترین، باکمال دوست، مہمان خصوصی ہن، پروفیسر حماد رضا خان۔ انہیں اپݨی شاعری وی سݨائی ہے، کمال شاعری ہے انہیں دی۔ انہیں دے نال شجر ڈیروی صاحب، او ول ساݙے دوست بہترین مہربان جناب اخلاق بڈانی صاحب، حلقہ پی پی 287 دے امیدوار ہن پی ٹی I دی طرفوں، او وی ہن۔ نال ہک ہستی، ہک شخصیت، ہک خوب رو سید زادہ سید عدیل نقوی وی ساݙے نال ہن۔ انہیں شخصیات دے نال ٻہہ کے ساکوں بڑی خوشی تھئی ہے۔ صادق ثانی نے ساکوں مدعو کیتا، اوں ساݙا بڑا آدر کیتے، اساں اوندے ممنون ہیں۔ اور سید زادہ سید عدیل نقوی علمی محبتی شخصیت ہن، علم باعمل، او باکمال سید زادہ ہے، جیندی محبت ساکوں ہر ویلے ایویں ڳالھا کیتی ودی رہندی ہے۔ تے اوندے نال ساݙیاں ڈھیر سارا ہجھ آلیاں جھیڑے جھٻڑے وی ہوندن پئے، محبتاں وی ہوندن پیاں۔ تے او وی ہن پئے۔ اپݨا نال نواب زادہ نتکانی صاحب وی ہن، اسامہ نتکانی، او وی ساݙے نال ٻیٹھے رہ ڳئے، سارا پروگرام اچھا گزردا رہ ڳئے۔ عجیب ہک اتھاں سماں پیدا تھئے اوں ویلے، جلے اچانک بجلی لڳی ڳئی ہے۔ اچانک بجلی لڳی ڳئی ہے تے پورے ہال دے وچ اندھارا تھی ڳئے۔ اندھارا تھئے یا اندھارے دے وچ نعرے اٹھے، عمران خان زندہ باد، عمران خان زندہ باد، آئی آئی P T I, I I P T I. اساں ہکے تے ٻکے تھی ڳیوں بھئی او تے ہک مختلف ٻی جماعت دا پروگرام ہا۔ لیکن او ٻالیں ول دوستیں ایویں ݙٹھے، میں ݙٹھے دوست نال، میں کہ مارکا، اے ٻاہروں والا جیڑھی روشنی ہئی، او تھی ڳئی ختم۔ اے ٻالیں دے اندروں والی روشنی ہݨ ٻلیندی پئی وے، ایندا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ انہیں اتنا نعرے بازی کیتی ہے، اتنا نعرے بازی کیتی ہے جو انہیں ہال سر تے چا گھدے۔ معصوم ٻچے ہن، انہاں دا منہ تاں کوئی نہ بند کرا سڳدا۔ انہیں نعرے مارن۔ بہرحال میکوں ہک ٻہوں وݙی انہیں نال ہک حیرت تھئی ہے، حیرانگی تھئی ہے بھئی مخالف جماعت دا پروگرام اور نعرے اے وڄݨ شروع تھی ڳئے۔ تے نال اوں میکوں ہک خوشی تھئی ہے جو ٻچے من دے سچے، سچے ٻچے اپݨے سچے نعرے پئے کڈھن جلے جذبات کولوں ساݙے اکھیں دے وچ وی ہنجوں آ ڳئن۔ تے ول سٹیج دے اتوں مختلف لفظ نکلدے رہ ڳئن، جیڑھے ایویں پتھر دی کار ساݙے کنیں تے ڈھاندے رہ ڳئن، لڳدے رہ ڳئن۔ ہک طلاق دا لفظ وی اتھاں نکھتا۔ ایویں مختلف سٹیج دے اتوں نکھتے ڳالھیں تھیندیاں رہ ڳیاں، سٹیج دے اتوں بندے کریندے رہ ڳئے۔ بہرحال جیڑھیاں ضروری نہ ہن۔ اچھا، انت ہک اے تھیا جو میں سݨدا رہ وینداں، پروگرام وی ݙیہدے رہندے، وݙے وݙے سٹیج سیکرٹری سݨین سے اساں۔ شعر جیڑھا کہیں شخصیت دی نذر کیتا ویندے۔ اتھاں ہک سٹیج سیکرٹری ساݙے دوست ہن، بھرا ہن، اچھے آدمی ہن، سوہݨے بندے ہن، لیکن انہیں کمال کیتی ہے۔ انہیں آکھیا سی، انہیں پڑھے ہک شعر، رحمان فارس صاحب دا اردو شعر پڑھ کے ہک شخصیت کوں سݙیندے پئے ہن۔ آکھے نے، اے شعر ہے جیڑھا نا، میں ایں شخصیت دے قدمیں تے نچھاور کرینداں۔ میکوں بڑا ݙکھ تھئے۔ میں کہ یار، شعر کمال اے، شخصیات دی نذر تے کیتے ویندن، قدمیں تے نچھاور شعر نہیں تھیندے۔ حیرانگی تھئی ہے، یار کجھ تاں سوچو، کجھ تاں عقل والا کم کرو بھائی جان، ایں نہیں ہوندا۔ شعر قدمیں تے نچھاور نہیں تھیندے رہندے، شعر شعور بخشیندن، شعر ذہنیں دے ناں کیتے ویندن، شعر شخصیتیں دی نذر ہوندن، جیویں ہووے۔ بس ایہو تھوڑا جیہا ایویں بدذوقی پیدا تھئی، اوں توں ہٹ کے بس پروگرام بہترین ہا، باکمال ہا۔ میں انہیں سارے ٻالیں کوں جنہیں اے محنت کر کے اے جیڑھا وݙا پروگرام کیتے، انہیں کوں سلام پیش کرینداں۔